مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران خان راجدپتر ءِ مستریں دروگ بندے، مستریں پندل سازوک آئی ءِ جندے، آئی ءَ گوں ملک ءَ باز ناانصافی کتگ۔ قومی سلامتی کمیٹی دیوان ءَ من گوشتگ کہ پندل ءَ گوں سائفر ءَ ہچ سیادی نیست۔ گڈی ءَ دروگ ءُ راستی دیما اتکگ۔ پندل سازوکیں ٹولی مرضی ءِ منٹس ءَ جوڑ کنگ ءِ گپ ءَ کنگ ءَ اَنت۔ آڈیو لیک ءَ گوں سرکار ءِ ہچ کردار نیست۔ ننداک ءُ زہرشانی ءِ نیام ءَ اگاں کسے قانون ءَ پادمال کنت، آئی ءِ ہلاف ءَ کاروائی کنگ بیت۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ کہ آپ ءِ امبار کنگ ءِ واستہ ڈیم ءِ ضرورت اِنت۔ ہار پاکستان ءِ مستریں جیڑہ اِنت۔ ہار ءِ سبب ءَ پاکستان ءِ کشت ءُ کشار ءِ پڑ تباہ اِنت۔ اے سال ءِ ہار ءَ پاکستان ءِ مستریں جیڑہ اِنت۔ ہار ءِ سبب ءَ چک وردن ءِ کمی ءِ آماچ اَنت۔ ہار ءِ سبب ءَ 1500 مردم بیران بوتگ۔ نیب ترمیم ءِ ہلاف ءَ پاکستان تحریک انصاف عمران خان ءِ درخواست ءِ سرا سپریم کورٹ ءَ کیس ءِ گوشدارگ۔ جسٹس اعجاز الحسن ءَ گوشتگ کہ نیب ءَ گوستگیں 21 سالی ءِ نیام ءَ پلی بارگین ءِ تفصیلات سپریم کورٹ ءَ جم کنائینتگ۔ ترمیم ءَ انچو لگیت 49 کرپشن شر اَنت، پلی بارگین جرم ءِ نہ منگ اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ چیف الیکشن کمشنر چہ وتی اگدہ ءَ دستکش بہ بیت۔ آڈیو لیکس الیکشن کمیشن ءُ نون لیگ ءِ سبب ءَ دیما آرگ بوتگ۔ من الیکشن کمیشن ءِ دیما ہچ وڑا پیش نہ باں۔ اوورسیز پاکستانی گچینکاری عملہ دور کنگ بوہگ ءَ اَنت۔ الیکشن رولز ءَ اوورسیز پاکستانیانی بابت ءَ ترمیم بوتگ، اے چیلنج کنگ بیت۔ لانگ مارچ نوں دور نہ اِنت۔ کوئٹہ ءَ بے روزگاری، ذہنی دباؤ ءِ سبب ءَ ورنا نشہ ءِ آماچ۔ کوئٹہ بلوچستان ءِ بن شہرے، بلے نشہ ءِ مستریں بنجل جوڑ بوتگ۔ بلوچستان ءُ ایدگہ ادارہ نشہ ءِ ہلاف ءَ گامگیج زورگ ءَ اَنت، بلے نشہ ءِ گرودار کنگ ءَ سرجم ءَ سوبمند نہ بوتگ۔ روچ پہ روچ کوئٹہ ءَ نشہ ءِ کارمرز کنوکانی کچ ءَ گیشی آیگ ءَ اِنت۔ ٹیچنگ اسپتال پنجگور ءَ آسراتی نہ بوہگ ءِ سبب ءَ دور ءُ دراجیں دمگانی نادراہ جنجالانی آماچ اَنت۔ اسپتال ءَ بیگاہ ءُ شپ ءِ وہد ءَ ڈاکٹرانی ساڑی نہ بوہگ ءِ سبب ءَ بازیں نادراہ تکانسر اَنت۔ اسپتال ءَ درمان ءُ دگہ آسراتی ہم نیست۔ کلات ءَ استیں ترندیں ہور ءُ ہارانی سبب ءَ شہر ءِ مزنیں پل نزور ترتگ۔ اے کلات شہر ءِ یکیں مزنیں پلے، بلے انتظامیہ ءِ لاپرواہی ءِ سبب ءَ نزور بوتگ ءُ کپگی اِنت۔ اے پل ءِ سرا ہرچ وہد ءَ ہیوی ٹریفک گوزاں، ہار ءِ سبب ءَ اے پل کجام وہدے ءَ کپت کنت۔ خاران ءِ دمگ نوروز آباد زند ءِ درستیں بنکی آسراتی ءَ زبہر۔ دمگ ءَ لین ءِ آسراتی نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ۔ اے دمگ توانائی وزیر مملکت میر ہاشم نوتیزی ءِ حلقہ اِنت، بلے ایشی ءَ ابید چہ لین ءَ زبہر اِنت۔ نواب شاہ ءِ دمگ تاج کالونی منشیات ءِ بنجلانی ہلاف ءَ دمگ ءِ مردماں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت کہ نواب شاہ منشیات ءِ کارمرز ءُ بہا کنوکانی بنجل جوڑ بوتگ۔ ورناہیں پدریچ نشہ ءِ نیمگ ءَ روگ ءَ اَنت۔ انتظامیہ سرکار ءِ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ اِنت۔ آیاں لوٹ کتگ کہ نشہ ءِ بنجل ہلاس کنگ بہ بنت۔ جعفر آباد ءَ ہار ءَ چہ اثرمندیں مردماں کمک کنوکیں این جی اوز ءِ کرپشن ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ دمگ ءِ مردماں ریلیف نہ رسگ ءُ این جی اوز ءِ کرپشن ءِ ہلاف ءَ جعفر آباد ءَ چہ کوئٹہ ءَ لانگ مارچ بندات کتگ۔ آیاں لوٹ کتگ کہ ڈپٹی کمشنر جعفر آباد ءُ ایدگہ واکدارانی ہلاف ءَ کاروائی کنگ بہ بیت۔ اسلام آباد ءَ عمران خان ءِ ننداک ءِ دارگ ءِ واستہ مزنیں کساسے ءَ کنٹینر آرگ بوتگ۔ اسلام آباد ءَ کساس 1100 کنٹینر آرگ بوتگ۔ عمران خان ءِ نیمگ ءَ زہرشانی ءُ ننداک ءِ جار ءَ پیسر بنجاہی سرکار وتی تیاری بندات کتگ۔ بوت کنت ننداک ءِ وہد ءَ اسلام آباد ءِ وانگجاہاں موکل ءِ جار جنگ بہ بیت۔